جيڏو تنهنجو نانءُ، جيڏو تنهنجو نانءُ، تيڏي ٻاجهه کڻي. ونڊي ورهائي سڀ ڪنهن کي، ڪي مالڪ پاڻ کڻي. ويهاري نه ڪو بک تي، تون آل عالم جو ڌڻي. سيال جتي رب کي ڳالهه وڻي، سي رنگجي ويا رنگ. جيڏو تنهنجو نانءُ، تيڏي اٿم آس. تون والي تون وارث، تون پارس آهين پاس. هي دنيا فاني ٿي، بيد خبر ٿي خاص. جنهن رب جي رکي تاس، ته سيال پهرين پتڻ پاس. الله اچن اهي، ڇڪريو ڪيئن ادا ڪيان. لاهه اچن اهي، ڇڪريو ڪيئن ادا ڪيان. پائي گل گراٺيون ڀاڪرو، پرينء تي پاڻ کي ڪيئن فدا ڪيان. گهڙيء کان پوء جاني وڃڻ جون ڳالهيون وايون ڪندو. گهڙيء کان پوء جاني وڃڻ جون وايون ڪندو. تنهن جانيء کي ڪيئن جدا ڪيان. عبيد ڪيئن الوداع ڪيان. سڪ ۾ خيال ڪري ڪيئن الله اچن اهي، جيڪي مورن جا به مور. تر جيتري محبت سان به ويهي ڪيان تور. ڪمي ٿئي قرب ۾ ته ڪيان مان سڏن تان ڪور. ڪيان سر ساهه به گهور سڄڻ تان. واهه سائين ابي سائين جو شعر آ. ابي جو شعر آ ته الله اچن اهي، جن جي اٿم آس. سالن کان سيا چوي منهنجي باسيل هي باس. اڱڻ ايندا عجيب اڄ مهمان ٿيندا خاص. رٿيون ٿينديون راس. فريد آباد ۾ فقير سائين ابي جي وري شاعري آ. چئي ٿو ته هڪ کان وٺي هڪ توئين هڪڙو هو انگ. 99 ڀيرا ڪيو ننگي اسان تي ننگ. ديدار ڪيائين در تي جتي دنيا جو هو دنگ. 8 ڏئي 40 ڏنائين 48 جو انگ. نڪتاسي نظارن تي جهوپڙي هو جهنگ. ڏٺوسي جبلن ۾ سون هو سنگ. پوء محبت ۾ مست ملنگ سدايائين فقير. هاڻي جيڪڏهن شعر جي سمجهه اچي وئي ته سبحان الله، نه ته لفظن جي چير ڪجي. جيئن فرمايو چير ڪجي. ها سائين، ڇو جي لفظ سنڌي آ پر معنيٰ رکي. چئي ٿو هڪ کان وٺي هڪ توئين هڪڙو هو انگ. 99 ڀيرا ڪيو ننگيء سان ٿي. اهو به توکي حساب ٻڌايون ٿا. اهو به توکي ٻڌايون ٿا. بابا هر شيء توکي ٻڌايون ٿا. هر شيء ٻڌايون ٿا. بابا هر شيء. چئي ٿو هڪ کان وٺي هڪ توئين هڪڙو هو انگ. 99 ڀيرا ڪيو ننگيء سان تي. 99 نالا الله جا، 100 به آخري واحد القهار جو قيامت جي ڏينهن حساب وٺي. ٻڌائي ٿو اچا نه هو. ديدار ڪئي دل تي جتي دنيا جو هو دنگ. مديني پاڪ جو ديدار ٿيو دنيا جو دنگ. سبحان الله. هتي رکجان واهه. 8 ڏئي 40 ڏنئي 48 جو انگ. 8 ڏينهن 40 نمازون. ٻڌ ٻڌ مديني ۾. ها ٻڌ، 8 ڏينهن 40 نمازون 48 جو انگ ٿيو. جي نماز 8 ڏينهن نه پڙهبو نه عمرو ٿيندو نه حج ٿيندو. واهه. نڪتاسي نظارن تي، ڪٿيون جهوپڙيون ڪٿي جهنگ. انهن اصحابن جا جايون نه ٺهيل آهن ڇا؟ جهنگ به آهي، جبل به آهي، غار حرا به آهي. اهو شعر پراڻو آهي نه؟ شعر پراڻو آهي. جهنگ توکي مولانا جواب ڏيندو آخر ۾. ڏٺوسي جبلن ۾ سونو هو سنگ. پوء محبت ۾ مست ملنگ سدايائين فقير پهچي سدائين مديني واري سائين جي محبت ۾ مست ملنگ. سبحان الله. گجرن جو حلوو آهي. ها سائين. سائين گجرن جو حلوو پيا کائون. سائين. چئي ٿو تيڏي مڏي مٿوين رحمت الله the, عرش فرش پٿران جي عبادت الله the, پوري روء زمين آسمان جي شهادت الله the. جيڪو سنڌيء ۾ سرائيڪي ۾ هوندو سرائيڪي. تيڏي مڏي مٿوين رحمت الله the, عرش فرش پٿران جي عبادت الله the, پوري روء زمين آسمان جي شفاعت الله the, مرد مجاهد هٿ جي برڪت الله the, پير فقير نمي غنيمت الله the, غوث قطب وليان ڪو ٻي چاهت الله the. ملا مولوي عالم ڪو تلاوت الله the, چئي ياران ملي شجاعت الله the, Hasan Hussain Hyderi ڪران به محبت الله، حسن حسين حيدري ڪران به محبت الله the, ساري ملي مٺي مدني نو امانت الله the, Yunus نبي مڇي دي پيٽ چ شناخت الله the, حضرت خليل وچ اڙاچ پاڪ نصيحت الله the, بي بي مريم نو بنا مڙس دي ملي بشارت الله the, ڌي پٽ ڏيوڻ والا قدرت الله the, ڪک پن دي مٿون به حڪمت الله the, ساويان جون سڪي سڪيان جون ساوي اها ذات الله the. درس مليا شاعري دا ابي سيال تون اها ذات الله. واهه سائين چمچاگيري الله پاڪ اسان کي سهڻي امتيءَ جو لقب ڏنو، سهڻي مديني واري اسان کي جو امتي پيدا ڪئي، ٿورو هو اسان کي ذهن اسان جو سائين ضرور ٿيندو. چمچاگيري ان جو اسان کي امتي پيدا چمچاگيري هاڻي هڪڙي ڪچهري لڳي ٿي وڃي، پنج اسان سان مسلمان به ويٺا، پنج واڻيا به اچي ويا۔ هاڻي هو اسان کي سيال اسان جو پيارو آهي ڏاڍو دوست۔ بسم الله کائو دادا لارايو نه تڏهن اچي تنهنجي جيڪي کلي توهان جو قرآن سچو، دين سچو، هر شيءِ سچي۔ هاڻي واڻيا اسان کان مسلمان کان سوال ٿا پڇن، اهو مان متين کان پڇان ٿو، هاڻي واڻين کي ڪهڙو جواب ڏيون؟ واڻين کي ڪهڙو جواب ڏيون؟ اسان مسلمان آهيون، واڻين کي نه سائين هاڻي ٻڌايو ڪچهريءَ ۾ ٻڌايو نه ته 100 ٽڪي قبول ڪيو۔ ها 100 ٽڪي، ها 100 ٽڪي۔ وڪيل ها سائين لائيو لائيو ڪهڙو نه اٿئي وڪيل۔ سائين ڳالهيون گهڻيون آهن، جيڪو سهڻي مصطفيٰ تي ڪلمو ٿو پڙهي ان جي بدن ۾ خوشبو آهي، جيڪو ڪلمو نٿو پڙهي ان جي بدن ۾ ڌپ آهي۔ هاڻي اتي جو اتي اٽل فيصلو آهي الله پاڪ جو، ڀلي ڪيترا به چئون پر اهو الله پاڪ جو اٽل فيصلو مديني واري سائينءَ جي ڪري۔ هاڻي اها شيءِ ٿا اڇا سهڻي محمد مصطفيٰ جي احمد جو مان ڇا ڪيان بيان، سهڻي مٽيءَ مان سهڻي آدم کي سهڻو ڪئي انسان، رب پاڪ منهنجي جانيءَ لاءِ جوڙيو هي جهان، وڻ سڀ قلم ڪيان سنڌ ساري مت ڪيان لکي نه سگهان شان، آيو اما آمنا جي جند ۾ پٿرن ڏنو ڌيان، پتريون پري نه پئي وڃن کليل هو ميدان، شجرن مٿان ڇا ڪئي آهي گواهي ڏني آسمان، آمن سان ڪيس ڪسرا جا ڪوٽ ڀڄي ڀري پيا منڪر ٿيا پريشان، خوشبو ٿي ساري ملڪن ۾ ڪو ملڪ نه رهيو بيابان۔ حضرت عبدالله جي گهر ۾ رب پاڪ اچڻ جو ڪيو اعلان، ڏسي حليما دائي چيو آيو هي سهڻو هي سبحان، حوريون پريون the ملڪ منهنجي دلبر لاءِ ٿيا دربان، 1.25 لک نبين ۾ منهنجي نبيءَ جو مٿان ڪئي ايمان، گهرائي عرش عظيم تي خاص ڪئي مهمان، تحفا ڏني ته طرح طرح قسم قسم نماز ۽ قرآن، پر ڪچهريون ڪيون قرب جون پر تري پاڻ ٿيو قربان، تدليءَ ۾ دٻل خاڪ ٿيو حضرت موسيٰ ڪيو داستان، عشق ۾ آيو حضرت بلاول جنهن ڏني آذان، چاچا ابو لهب سان وس ڪئي پر رب تي ناند ايمان، ترجي ويو بست ۾ دوزخ ۾ ڏني جند جان، فرعون الله پيو سڏائي پيو سڏائي پيو خاني خان، ڪيئي صديون گذريون اڃا تائين لاش لڳو پيو آهي رائگان۔ کائي هٿ جا پاڻ هن کي چمي ٿو ڪري تون ڀڳوان، تاريخ ۾ ڀڳوان جو تون ٻڌائي ڪوڙو. ٻڌ منهنجي محبوب جا ڪيئن انگل سان چنڊ ٽٽل ٿيو آ زيان، بدنيء جي لعاب سان ڪيئن نانگ جو زهر ٿيو زيان. جي ست کارڪا اجوا کاڌيون، ان کي جادو ڪندو نه اثر ڪندو نه شيطان. محبوب سان ڪيئن ڳوهه ڳالهائي پئي ٻڌن پيا ننڍا وڏا. جيئن محبوب سان ڪيئن ڳوهه ڳالهائي پئي ٻڌن پيا ننڍا وڏا ڪي بيٺا سلطان. جيڪو ڪلمو پڙهي ٿو مدنيء تي ته سرهو ڪيڏو مسلمان. جيڪو ڪلمو پڙهي ٿو مدنيء تي ته سرهو ڪيڏو مسلمان. جيڪو ڪلمو نٿو پڙهي محمد تي ان ۾ بدبو اهو ڪيڏو بيمان. انگريز آسمان تي سرچ ڪئي ته هيٺ نظر اچي پيو مڪي ۽ مديني جو جهان. اڃا به مصطفيٰ جي دين کي تون نٿو سڃاڻين نادان. رب ڪريم جا احسان سهڻي جي امت تي آهن سدائين. عبيد سيال چوي.